ته آئون سمجهان ٿو ته لطيف سائين بغاوت جو شاعر آهي. بت شڪن ناهي روايتن جو، روايت شڪن آهي. مروجه اصولن، ريتن، رسمن، روين، ان کي کڻي مٿان ٺڳا ڪرائجي پٽ تي، پوء ٽڪرا ٽڪرا ٿي وڃي، چور چور ٿي وري ٻي شيء ٺاهجي. سڄي دنيا ۾ ان دور ۾ وري هن دور ۾ به ان دور ۾ قصا ڪنهن جا ڳائبا آهن؟ کرپتين جا، ان زماني جا کرپتي، ارب پتي ان زماني جا، ان زماني ۾ ارب پتي ڪونه هوندا، 1000 پتي هوندا، پر ان زماني جا ماڻهو، بادشاهه، ڊيوڪس، لارڊس، ايمپررس، پرنسز، ڪنگس، فيوڊلس، وڏين ماڻهو، وڏا ماڻهو، هيروز، وڏا ماڻهو. ۽ پوء جي وڏن ماڻهن جي ڳالهه ڇڏي ڏسجي ته وڏا ماڻهو ڪير؟ سڀ مرد. هيرو سڀ ڪير هوندا؟ مرد هوندا نه. هينئر به سڄي دنيا ۾ جڏهن فلم سائن ٿي ٿئي ته پهرين ڪنهن کي ٿا کڻن؟ هيرو. رابرٽ بريڊ فورڊ سان ڪير ايندو؟ بريڊ پٽ سان ڪير ايندو؟ سلمان خان سان ڪير ايندو؟ پوء هيروئن طئي ٿي ٿئي. ڪورس ۾ به ائين آهي، پڙهائن ۾ به ائين آهي، کڻي ڪتاب ڏسو سڀ هيروز مرد. هاڻي نه وڏا ماڻهو نه مرد، ۽ پوء عورتون به ڳائجن ٿيون، پوء عورتون ڪهڙيون؟ ڪروڙ پتي، ارب پتي. پنهنجي سماج ۾ عورتون ڪهڙيون؟ هتي نه، سڄي دنيا جي سماج ۾ بل گيٽس جي زال جو ذڪر ٿيندو نه، ذڪر ته انهن جو ٿيندو، مشيل اوباما جو ٿيندو. وڏن ماڻهن جون زالون يا ارب پتي يا کرب پتي، ريئرلي ڪو تمام ٿورڙو ايڪڙ ٻيڪڙ ٻيون ڳالهيون هونديون ٻاهر، پاڻ وٽ ته اهو به ڪونهي. سو وڏا ماڻهو به نه، ارب پتي به نه، مرد به نه، پئسي واريون عورتون به نه. هاڻي هيئن کڻي جو پٽ تي هڻي ٿو ته عورتون ڪهڙيون؟ نوري مهاڻي، ماروي، ٿرياڻي، هارياڻي، پنهوارڻ، سهڻي، ڪنڀارڻ، سسئي، ڌوٻياڻي، موکي، شراب کپائڻ واري. سماج ۾ جيڪي ماڻهو سڀ جن تي طعنو ٿئي، جن تي هينئر ئي مهڻا آهن، هينئر ئي چئون ٿا فلاڻي مرد جيڪڏهن ڪڏهن اخبار ۾ پڙهيو اٿو ته مرد ڀڄي ويو. ڪا سنڌي انگريزي اردو اخبار پڙهو، مرد ڀڄي ويو، مرد ڪونه لکندا، مرد چوندا پيار جو پرڻو ڪيو ۽ مائي ڀڄي وئي. مرد پيار جو پرڻو ڪيو، مائي مائي ڀلي پرڻڻ هلي وئي، مائي ڀڄي وئي، ڇوڪري ڀڄي وئي. آئون ويس جوهي، مون تقرير ڪئي، مون چيو سنڌي نياڻين کي پڙهايو، چي ڪونه پڙهايوسون، ڀڄ ويسن، ڀڄ ويسن. هاڻي هن لطيف گليمرائيز ڪيو آ. لطيف ڪو ڪونه ٿو چوي ته گهر ڇڏي ڀڄي وڃو. لطيف ان زماني جي مروجه اصولن، ريتن، رسمن کي پٽ تي هڻي ڪڍيو. ٺڪا، ٺا، ٽوڙي ڪڍي. هاڻي ڪيئن بغاوت آهي؟ هر شيء کان بغاوت آهي. هر شيء کان. ماڻهو چون ٿا پڪ هجي. ابا نوڪري پڪ ملندي؟ هي ڊگري کڻان پڪ ٿيندي؟ ڀلا هن جو سڱ ملندو؟ ڀلا ٻاهر ويندس انگلينڊ، لنڊن، آمريڪا، ڪو جاب واب ملندي ڪونه ملندي؟ گذر ٿيندو؟ هيڏا پئسا ڏنا اٿم نوڪري ملندي ڪانه ملندي؟ يا هڙ ٻڏي وئي؟ سڄو ڏينهن پڪ آهي. لطيف پڪ پڪ سان واسطو ئي ڪونهيس. پڪ سان واسطو ئي ڪونهي لطيف جو. مونجهارن کي پسند ٿو ڪري. سويل ڳالهه ٿي. ڳورا ٻئي پار. ڳورا ٻئي پار، هينئون حيرت ۾ پيو. منجهي پئي آهيان. پاڻ سڀ منجهيل ڪونه آهيون. هي نوڪري ڪيون، گهر هلايون، ٻار سنڀاليون، سڄو ڏينهن جستجو آهي. مر وڏو ٿيس ته داخلا ملي، داخلا ملي، انٽري ٽيسٽ پاس ڪيان، انٽري ٽيسٽ پاس ڪيان، يونيورسٽي وڃان، يونيورسٽي وڃان، نوڪري ملي، نوڪري ملي، پوء شادي ٿئي، شادي ٿئي، پوء ٻار ڄمي، ٻار ڄمي، پوء ٻار وڏو ٿئي، پوء اسڪول ٿئي، پوء ٻار وڏو ٿي ويو، پڇاڙي ۾ پاڻ انهن ٻار ۽ نونهن ۽ نڻانن جي گلا، پوء وري ماڻهو چئي، الله مون کي پنهنجو ڪري وٺ. ڳورا ٻئي پار، هينئون حيرت ۾ پيو، جي ويهان ته وير م ٿئي. ويهان ته دير ٿي وڃي. ويهان ته وير م ٿئي، نينهن ۾ پوء نهار. فرق اچي وڃي عشق ۾، وٿي اچي وڃي. جي وڃان ته واڪو ٿئي، پاڙي پوء پچار. سڄي ڳوٺ کي خبر پئجي وڃي. پوء ڇا ڪيان؟ هت ٿي وعدي وار. هتي وعدي جو سڏ آهي، هت سوٽون ڏينم سرتيون. هت سرتين جا مهڻا آهن، رڪاوٽون آهن. سڄي زندگي ائين آهي. سڄي زندگي. سهڻي، پڙهو سسئي جي ڳالهه پهلي سهڻي. متان گهڙي سهڻي، توهان لاء آهي، سڀني لاء، پاڻ سڀني لاء. متان گهڙي سهڻي، اڄ درياء ۾ دم. ڪاري رات ڪنن ۾ ڪهڙو اٿئي ڪم. اهو اسان کي چوندا آهن ماڻهو. متان گهڙي سهڻي، اڄ درياء ۾ دم. ڪاري رات ڪنن ۾ ڪهڙو اٿئي ڪم. متان جاڳي ڏم، پڇي پاڙي واريون. ڪيڏانهن وئي ابا پڇ، ڪيڏانهن آئي ڪانهي. پاڻ چونداسين ادا گلا ٿي پوندي، پاڻ سڀ ڇا گلا ٿي پوندي، متان ماڻهو چون. چئي ٿي پڇي پاڙي واريون ڪوهه ڪريندو ڏم. پاڙي وارن کان پڇي ڪهڙو آڱوٺو پٽيندو. پڇي پاڙي واريون ڪوهه ڪريندو ڏم، ڪاري رات ڪنن ۾ ئي ڪاڻيارين ڪم، هي هڏو ۽ چم، گهوريو محب ميهار تان. قربان.